اے کجھ سیواں بݨائی پئے اساں تے میں آکھیا اپݨے دوستاں کوں، اپݨے ویوراں کوں میں شیئر کر ݙیواں۔ سسٹر ہے تے اوندا چینل ہے، یوٹیوب چینل ہے، گھر دے مکمل او تفصیلات ݙسیندی، گھر the routine ہوندی ہے، جیویں اوندے کول ولاگ بݨدا ہے، جیویں اوندے کول ٹاپک ہوندن، او انہاں ٹاپک دی ویڈیو بݨیندی ہے۔ تاں اوندی ویڈیو لازمی تساں ݙیکھو۔ اوندا چینل دا ناں ہے تنزیلہ ایمان ولاگ۔ تاں او ٻہوں پیاری سسٹر ہے تے اوندے نال بھرپور تساں تعاون کریسو تے میݙے نال ہی جیویں تساں پیار کریندے وے، ایویں تساں کریسو۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں عبدالرحمان تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی منڈا عبدالرحمان۔ دوستو، ویڈیو سٹارٹ کرݨ پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو، لا شروع کریں اڄ مزیدار دی ویڈیو۔ اے کجھ سیواں بݨائی پئے اساں تے میں آکھیا اپݨے دوستاں کوں، اپݨے ویوراں کوں میں شیئر کر ݙیواں۔ تے میں ݙیکھاں جے نا جے اساں او میدے پئیاں پن، جیں بس سفید سفید نظر آندے پن۔ تے باقی اے جے پئیاں پن، اے آٹے دیاں بݨائے سے۔ تے جیویں گندم ہے، ساݙے اپݨے دیہاتی گندم ہے، اوندے نال اساں اے سیواں بݨائے سے۔ کس طرح دے ٻہوں وی آئی پی ہن۔ تے عید واسطے اساں سیواں بݨائے سے۔ تے عید ساݙی انہاں نال گزرسی۔ تے ایݙو ہک گلاب دا پھل ہے، چھوٹا جیہاں ہے۔ اے گلاب دا پھل ہے تے اے سیواں ہن۔ میں کہیا اڄ چھوٹا جیہاں ہک ولاگ بݨا کے چھوٹے جیہاں ہک ویوراں کوں، اپݨے دوستاں کوں، اپݨے جیہڑے میں ݙیکھݨ والے، میرے چاہوݨ والے، میرے پیارے دوست ہن، انہاں کوں میں اے میں شیئر کر ݙیواں۔ اے سیواں بݨن، ہݨ میکوں اپݨے ابو، میکوں جان ابو جان بھیڄے، بھئی ونڄ گھا کپو۔ آ ایݙے گھا کپو اے، ٹورا۔ تے ہݨ ویندے پئے ہیں، گھا کپیندے ہیں۔ اے ݙاتے ہیں۔ تے کوئی پٹھے بیجے ہن، گھاس بیجا ہے۔ تے میں کہیا اپݨے دوستاں کوں، اپݨے ویوراں کوں اے وی ݙکھا ݙیواں۔ او وی آئی پی نے، میرا ڈوگ ہے، کتا ہے میرا ڈوگ۔ میرے پچھوں آندا پئے، میں گھا کپیندا پیا تے میرے پچھوں آندا پئے۔ میں آندا پیا میں تے اتنا سفر میں کر آیا گھراں کن اڳاں، تے میرے بھرا کوں ݙیکھو، او پچھوں او اتھوں آندا پئے، او ݙیکھو۔ اتنا وانڈھا ودے، آرام آرام نال آہستہ آہستہ ٹرسی۔ اے ایویں ٹرسی بھئی میں بھرا نال گھا نہ کپاوݨ پووے تے میں ویلا ٻہہ ونڄاں۔ تے او پچھاں ودے تھیا۔ تے او میݙے نال کم کائنی کرویندا، گھٹ ودھ کرویندے۔ تے ہݨ آہستہ آہستہ او اتھاں ودے، پچھاں ودے تھیا۔ تے اے ہݨ میں اتھاں لوساں گھا بیجا ہے اتھاں۔ اے سامݨے میں ہتھ اے کیتی وداں، پلی دے ݙاتے ہن، کوئی سامان ہے۔ تے میں ہݨ تاں اشارہ نہیں کر سڳدا۔ اے سامݨے ݙیکھو، اے ݙیکھو، اے بیک سائیڈ توں میری۔ اے سارا لوساں بیجا اتھاں، تے ہݨ میں اتھاں آیا وداں اپݨا لوساں کپاں، گھا کپاں۔ نہ، اے درختاں دی کوئی لائن آئی۔ ٻہوں وی آئی پی ماحول ہے، دیہات دا ماحول ہے۔ کݙے ٹھاہیاں ودن، ݙاتے میں گم تھیاں ودن۔ کیونکہ پلی ہے تے ݙاتے ہی ہیں تے تاں وجہ توں۔ ہݨ ݙیکھ، اتھ ودے تھیا، پچھاں ودے۔ اے لوساں میں پہنچ ڳیا، اے لوساں۔ اے مین ساݙی سڑک ہے نہر والی۔ اے سامݨے مین سڑک ہے ساݙی نہر والی۔ اے لانجو نہر ہے۔ اتھاں کوئی کائنی۔ اے مین سڑک ساݙی لانجو والی تے اے وی مین سڑک ہے۔ ایں تے عوام کافی زیادہ ویندی آندی ہے۔ تے اتھاں لکاں دا میلہ لڳدے تاں او اتھوں تقریباً ایویں 1 کلومیٹر سفر، مطلب کہ ایویں 1 کلومیٹر سفر تھیندے۔ تے اتھ ٻیٹھن تے لکاں والا میلہ لڳدے اتھاں۔ تے ہݨ ݙیکھو تاں میں بیک کیمرے نال ݙکھالاں۔ اے ݙیکھو ٻیٹھا ݙیکھے، اتھاں ٻہہ ڳئے۔ اے سامݨے ݙیکھو، ٻیٹھا ݙیکھو ایکوں۔ کافی شام تھی ڳئی ہے تے میں ہݨ ایویں سمجھو اے کوئی گھاہ کپ گھدے تے اتھوں، تے ایݙے کوئی کپ گھدے، بھرا کوئی کپیندا پئے۔ تے بس ہݨ ول کٹھا کرݨے آئے، کٹھا کر کے گھر دو وینے آئے۔ تاں میں ہݨ اتھے ولاگ اڄ ٻہوں شارٹ ولاگ بݨائے میں، کیونکہ ٹائم ہائی کنا، صبح ٹائم میں کافی بزی ہامی، ولا دوپہر کوں بزی ہامی، اوندے بعد ولا میں بزی ہامی۔ تاں میں ہݨ شارٹ جیہاں میں ولاگ بݨائے میں، میں کہ چھوٹا جیہا ولاگ بݨا گھناں، کیونکہ ولا صبح میں ویوراں کوں ݙکھا ݙیاں۔ تے ٻئی ڳالھ میں تہاکوں ݙساں، ہک میری چھوٹی سسٹر ہے، تے اوندا چینل ہے، یوٹیوب چینل ہے، گھر دے مکمل او تفصیلات ݙسیندی، گھر the routine ہوندی ہے، جیویں اوندا ولاگ بݨدا ہے، جیویں اوندا ٹاپک ہوندن، او انہاں ٹاپک دی ویڈیو بݨیندی ہے۔ تاں اوندی ویڈیو لازمی تساں ݙیکھو۔ اوندا چینل دا ناں ہے تنزیلہ عمران ولاگ۔ تاں او ٻہوں پیاری سسٹر ہے تے اوندے نال بھرپور تساں تعاون کریسو تے میݙے نال ہی جیویں تساں پیار کریندے وے، ایویں تساں کریسو۔ تے میکوں ٻہوں تہاݙے زیادہ پیار دی ضرورت ہے، میݙے نال پیار کرو تے میں وی تہاݙے نال اونویں کریساں۔ جیویں میکوں تساں کمنٹ کریسو، میں تہاݙی ویڈیو مکمل ݙیکھساں۔ تے تساں میݙی مکمل ویڈیو ݙٹھیاں کرو۔ تے میں پچھلی ویڈیو میں کیتے میں ویڈیو لائی میں، تساں مکمل نہیں ݙٹھی۔ میکوں ٻہوں ݙکھ لڳے۔ میں اتنی روزے نال ویڈیو بݨائی ہے تے میں اتنی ٻہوں سمجھو اہم ویڈیو بݨائی ہے، تاں تساں مکمل نہ وے ݙیہدے پئے۔ یار ٻہوں افسوس والی ڳالھ ہے، تساں میری ویڈیو مکمل ݙٹھی کرو۔ تے ہݨ اڄ دے ولاگ اتھے ہی اساں اینڈ کریندے سے۔ تے اتھے اپݨے کھیت دے وچ تے اپݨے سمجھو گھاہ دے وچ، تے سرائیکی اساں گھاہ آہدے ہیں تے اردو اساں لوساں آہدے ہیں۔ تاں لوساں دے وچ اساں ویڈیو بݨاندے پئے تے ہݨ شام تھی ڳئی، اندھارا تھی ڳئے، تہاکوں پتہ ہے ٹائم کافی زیادہ تھی ڳئے، سورج تو لہہ ڳئے، غروب تھی ڳئے۔ تاں ہݨ ولاگ دا اتھے اساں اینڈ کرنے، چھوٹے ولاگ آئی۔ پر انشاءاللہ ملسوں اساں نویں ولاگ نال تے نویں ویڈیو نال تے ٻہوں پیاری ویڈیو نال تے زبردست ہک VIP video نال۔ تب تک کے لیے اپݨے دوستاں بھراواں کنے اجازت چاہندے پئے ہیں کہ اللہ حافظ۔